الرحمٰن الرحيم ڪچهري جي شروعات شاهه سائين جي هن شعر سان اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي قادر پنهنجي قدرت سين قائم آهي قديم والي واحد وحده رازق رب رحيم سو ساراهه سچو ڌڻي چئي حمد حڪيم، ڪري پاڻ ڪريم، جوڙون جوڙ جهان جون. سڄي سنگت کي السلام عليڪم رياض خليل چنجڻي طرفان ڪچهري ۾ موجود اسان جي ڳوٺ مياندا چنجڻي جو محبوب سگهڙ گل محمد گل محمد گل چنجڻي سجاد حسين ساگر چنجڻي ۽ جنهن کان اسين اڄ ڪجهه ٻول ٻڌڻ چاهيون ٿا اهو آهي گل حسن گل چنجڻي هن حاجي خان محمد چنجڻي عرف حاجي خانڻ چنجڻي ميمورل لائبريري ۾ اسين شريڪ آهيون ٻڌڻ جي ڪوشش ڪيون ٿا گل حسن گل کان ڪجهه ٻڌون سائين جن جي حمد و ثنا ٻڌون رسول ڪريم صلي الله عليه واٰله وسلم جي تعريف ٻڌون سو گذارش آهي گل حسن گل کي ته اسان کي سائين جي ثنا ٻڌائي. سائين سڀ کان پهريان ڪچهري ۾ ويٺل منهنجا استاد سائين رياض خليل صاحب السلام عليڪم گل محمد غازي ساگر سجاد حسين ۽ اسان جو ڀلوڙ سگهڙ محمد صفر چنجڻي صاحب عرض آ ته اٿجي ويهجي ادب سان ادا اهو اصول هجي اٿجي ويهجي ادب سان ادا اهو اصول هجي دل به ڏجي انهي دلبر کي جنهن کي قرب قبول هجي عاشق به اهو چئجي جيڪو معشوق وٽ مقبول هجي پو راضي رب رسول هجي ته لوڏو ئي ناهي لقمان چئي پر عرض ٿيو ته حقيقت ۾ حبيبن جي آهي گهرٻار تي چونڪي حقيقت ۾ حبيبن جي آهي گهرٻار تي چونڪي، سوين سورهيه سپاهي ڏين دري دلدار تي چونڪي، هليو گلشن جڏهن جاني لڳي بازار تي چونڪي، ته صبا گونجي هٽيو پردو ڏٺم سينگار تي چونڪي، ته ڪنگي ڪيڏي مچائي آ رنگي رخسار تي چونڪي، لڳ لالي بينسر بيني لبي مينار تي چونڪي، هنا اولڙهه نرم انگڙا دستي يار تي چونڪي، مبارڪ پير پردي ۾ ڏٺم پيزار تي چونڪي، عجب چونڪي اهڙي چونڪي جو چونڪي دار تي چونڪي، ملوڪ ميلو محبوب سان خوابن ۽ خيالن ۾، خدا ڄاڻي اڃا ناهي اسان جي پيار تي چونڪي. پر عرض ٿيو ته لک ڀلايون ڀانيان هو ڀلو آ ڀرجهل، عمر سڄي عباسي چئي جام وهايم جل، نه آرام آيو اکڙين کي، پهر گهڙي ڪو پل، تڏهن ته منهنجي تڏڙي تي، ڪري وڪڙ آيو ول، هيڻو حال حبيب کي، هو پرينء کي پهتل، ڪاٿي کٽولو کٿل، ۽ ڪاٿي هنڌ حضور جو. پر ڀلي آئين، ڀلا پرين، ڀلا ٿيم ڀاڳ، ته سهڻي وار سپرين، اڄ سامهون ٿيم سڀاڳ، ته ميٽي ڇڏيئي ملوڪ چئي، درد سڀوئي داغ، ها اندر سور اجهاڳ، ڏسڻ شرط ڇٽي ويا. پر سائين آجياڻي جو بيت جيئن استاد سائين اسان ڏي قرب جا قدم کڻي آيو آ ته ڀلي آيو ڀلا پرين، ڀلي آيو ڀلا پرين، اڄ دلبر ڪيو وداد، ته آهون سڀ اگهائيون ۽ پوري ٿي فرياد، پوء اچي ڳوٺ ميان داد ۽ لاٿو غم گل حسن چئي. پر تون سڄڻ تون سهڻو، تون سهڻن جو سردار، اڙين اٻوجهن جا تو باري کنيا بار، اڱڻ منهنجي آو کڻي، وارث تون ڪنهوار، ڇو ته غريبن سان گل حسن چئي، آ پيارا تنهنجو پيار، جي دلبر ڪرائين ديدار ته سرهو ٿيان سنگت ۾. پر تون سڄڻ تون سهڻو، آ شاهي تنهنجو شان، سوا لک کان مٿي تنهنجو مالڪ ڪيو مان، ڪلمو پڙهايائين تو ڪريم تي، راضي ٿيو رحمان، ڪهڙي طاقت مون ڪمزور کي جو هي ڪيان بات بيان، لکين لائق ڀانيان آهن الله ڪيا احسان، پو اسان تي مالڪ واه مهربان، گهڙي گهڙي گل حسن چئي. زبردست واه گل حسن. پر عرض ٿيو ته دل ديان دانهان سائين سرائيڪي. ها زبردست. دل ديان دانهان سڻ اڄ آهان واهر ڪر ڪا والي مئن هان سوالي. دل ديان دانهان سڻ اڄ آهان واهر ڪر ڪا والي مئن هان سوالي. مئن جا جهول جهلي هي داتا تنهن در هي خالق صفا خالي مئن هان سوالي. ديدار ڪراچا دلبر دا، ٻي نا منگدا مالي مئن هان سوالي. اڄ رحمت the در کول مولا، ڏکا چا لڄ پالي مئن هان سوالي. ڪير پڇسي تيڪا قادر، هي ذات تيڏي ذوالجلالي مئن هان سوالي. ڏکي ڏينهن ميٽ مندايان، ڀلائي ڪر ڪا ڀالي مئن هان سوالي. اي مقالا ڪلئي معاف چڪر، جو حسدي مئن تي حالي مئن هان سوالي. ڏي گنج گل حسن آکي، نا تيڏا مٽ مثالي مئن هان سوالي مئن هان سوالي. واه زبردست.